آئے تھوڑا کنا، آئے تھوڑا کنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من شہ انجمن تاجران ترازو پینل ءَ پنجگور ءَ گوں تمکاندار برادری ءَ گوں ہوار۔ اے مئے یک ایمرجنسی حوالے ءَ یک مظاہرہ ای، پرامنیں مظاہرہ ای کہ 8 ماہ بی کہ اے بازار ءِ درا روڈان ءَ درتا دور داتگاں۔ فنڈ چون بوتاں، کجا شتاں، کے ہڑپ کرتاں، مارا گوں ہما چیزا چی کار نہیں۔ چاہے سال بعد روڈ بنی یا مرچی شپا چی شروع بی کار اسٹارٹ۔ لہذا 8 ماہ کہ مئے تمام تاجر، دکاندار برادری ادا اے گرد و گبار ہنچیں ہاک چست بوگئیں۔ دومی نیمگا ایف سی گیٹ نیمگا آنی ہما انڈر پاس بنگئیں یا کجام تعمیرات کہ بوگئیں، آ روڈ بند کنگ بوتا۔ تو لہذا من شہ ایف سی کمانڈنٹ، شہ پاسبان پنجگور کمانڈنٹ جناب سیف اللہ چیمہ صاحبہ گوں ڈپٹی کمشنر ءَ، خاص کر جناب کمشنر مکران کہ آئی آت ادا یک ٹوہیں جرگہ کرت و شت، آئی تمامیں معاملاتاں آفیسرانا بالکل آئی یک ہدف، یک ٹارگٹ ادا کہ یک روچ تک کار بباں۔ تو لہذا کمشنر آیگ، آئی رایگا چہ بعد تو ما بدتر زبون حالی شکار ایں۔ ادا تعمیراتی کار پنڈے جنگ تو ابید ایں، ادا یک گونٹی آپ جنگ تک نہ بوگا ایں۔ جبکہ آ نیمگے روڈ بند ایں، پنجگور سٹی بازار تمامیں روڈ یکیں لنک ایں۔ تو اشرا لہذا تاجر برادری بیماریانی آماچ ایں، پیپڑا، لبلبا، جگر، درا چیزیں مئے تاجر زیر علاج تانچو سمجھے۔ اور اشانی سنگ بھی سٹگا ایں، درا دکانانی ہما شیشگ بھی لگگا ایں، پرشگا ایں۔ تو لہذا مئے ریکویسٹ ہمیش ایں، ریکویسٹ نہ بلکہ مئے لوٹ ہمیش ایں کہ تاجر برادری ءِ تحفظات جلد از جلد ذمہ داری بہ گوشاں گوشدارگ بہ بی اور اے روڈ ءَ را روچ سے گشتاں کم سے کم آپ جنگ بہ بیت ایں۔ اور ہنو مئے پرامنیں مظاہرہ ادا چلگ ءَ ات، مئے سرا مسلح مردمے آت ادا فائر کرت و شت۔ لہذا ایشی بھی جست کنگ شر بہ بیت ایں۔